ما سمعتش بالخبر. انا بنتي في فرنسا قالت لي فوالا ماما، قالت لي اكدازور الى في فايت يفوكو تجي مو بابا يتوا وغونتخي فيت. مالوغوزمون انا ما شريتش البيي، ما ندخلش، بصح الراجل تاعي يدخل اليوم باسكو عنده البيي تاعو تاعو لو 14. عندي ربع سوايع وانا نستنى اختي. كاين بروبليم تاع الروتر تاع الطياره، وسوا ديزون قالوا اكلازيور بلي راهي عندها دي بروبليم فينونسي بارابو على الدراهم راهي تكولي. Mais cette fois-ci, c'est encore grave à la Saboche ce matin. Il y a des gens qui doivent partir demain et puis il paraît que ils ont annulé les vols. Il faut refaire Agde d'Azur. Nous allons retrouver le billet aller-retour ouvert pour l'année prochaine. Nous allons retourner. Est-ce que vous avez un peu remboursé? Un peu, comment on va faire? Je ne sais pas. Pour le jour, j'ai téléphoné en France. Je suis la dernière journée. Je lui ai marqué sur le mois avec Azur. Je lui ai marqué avec Azur. C'est la dernière journée. درك اك دازور هنا عندي غرو بروبليم بور موي بور مو ماري. ديجا هو رايح باسكو لا شتي البيي، انا مانيش رايحاني قاعده شي باك فين ندير. قالوا اسكو تروح بالسيف على 7 اور، سي ما تروحش لي 5 مليون لي بارتي تا بيردي 5 مليون.